السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔ اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين۔ اللهم فقهنا أجمعين في الدين۔ یا رب العالمین، مارا درستا دین صحیح سمجھگے توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمار پدا درستا وش اتک کنیں وتی کتاب عمدۃ الاحکام درس و دروسان تہا۔ جو حدیثے کہ ما آئی وانیں، حدیث نمبر 6 انت۔ ابری حدیث وانیں، عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا شرب الكلب في إناء أحدكم فليغسله سبعا۔ اے صحیح بخاری، صحیح مسلم روایت ہے۔ ولمسلم، دگہ صحیح مسلم یک روایت تہا اتکا، أولاهن بالتراب۔ ہمے وڑا صحیح مسلم تہا دگہ روایت ہستے، حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا ولغ الكلب في الإناء فاغسلوه سبعا وعفروه الثامنة بالتراب۔ اے دوئیں حدیثاں۔ پیسرتر کہ ما حدیثانی تشریح بکنیں، مرچی مارا دو راوی گونے، یکے صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اور آئی مختصریں تعریف حدیث نمبر 2 ءَ چہ بیان کنگا انت۔ اے صحابی جلیل تعریف ءَ انچو کہ ما ذکر کتگا کہ اے صحابی جلیل نام انت حضرت عبدالرحمن بن صخر الدوسی رضی اللہ تعالی عنہ۔ اشی گوشگ بی راوی الاسلام، راوی السنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم بارکہ سنت روایت کنوک۔ و ہمے وڑا اے صحابی جلیل سیرت وہدے کہ مختصر ترجمہ ما بیان کتگا تو ما گو کہ اے صحابی سیرت تا ترجمہ گا ہمے وڑا ذکر کننت کہ اشیا مذاق باز کتا رضی اللہ تعالی عنہ۔ اور حدیث کہ اشیا روایت کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم بارکہ سنت تہا آئینی تعداد چو اے وڑا انت 5374 حدیث، 5374 حدیث، 5374 حدیث۔ ہما جو متفق علیہ صحیح بخاری، صحیح مسلم تہا 326، 326، فقط صحیح بخاری تہا 93 حدیث ہیں، 93، و باقی فقط صحیح مسلم تہا 98 حدیث ہیں، 98۔ و ما ذکر کتگا کہ اے صحابی جلیل رضی اللہ تعالی عنہ اشیا کدی وفات بیتا؟ سنت 57 ہجریہ، سنہ 57 ہجریہ اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتگ رضی اللہ تعالی عنہ۔ اور صحیح مسلم حدیث تا اللہ رسول اللہ ارشاد فرمائنت کہ اے صحابی جلیل ہما انسان دوست داری اشیا گوں اشی والدیا ہما کہ مؤمن انت۔ تو مؤمنانی ایمان نشانی ہمشی کہ آ اے صحابی جلیل دوست دارنت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ و دومی راوی کہ مرچی ما دومی حدیث ونتگا، حدیث نمبر 6 انت، چونکہ ما شمارا گوشتگا، حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ، اے صحابی جلیل نام انت کہ عبداللہ بن مغفل ابن عبد نهم ابن عفیف المزنی، جلیل صحابی۔ اے صحابی جلیل چہ ہما صحابہ کراماں شمار انت۔ یک نہ یک لطیفہ، ما گوشی یک نہ لطیفہ نہ، یک فائدہ، 1400 ءَ چہ یکے، 1400 ءَ چہ یکے، 1400 ءَ چہ یکے، یعنی واحد من 1400، 1400 ءَ چہ یکے۔ بمعنی کہ اے صحابی جلیل چہ ہما صحابہ کراماں شمار انت کہ آ بیعت الرضوان ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ تاں صلح حدیبیہ ءِ موقع ءَ۔ تو اے صحابی جلیل اشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بیعت کتگ، بیعت الرضوان ءَ، صلح حدیبیہ ءَ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ ششمی سال ءَ ماہ ذوالقعدہ ءَ۔ اے صحابی جلیل رضی اللہ تعالی عنہ مدنی اور بصری، پد رندا شتا بصرہ ءَ، بمعنی کہ عراق ءَ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فاروق امت ءَ دیم the تاکہ ہمودا تابعین ءَ شریعت ءِ جو علم انت، دین اسلام ءِ علم انت، ہمے علم ءَ مردمان ءَ بسکارینی۔ چنچو حدیث اشی روایت کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا، له عدة احادیث، اشی حدیث کم انت۔ اے صحابی جلیل حدیث باز نہ، سک کم بکا۔ زی ما صاحب کتا مسند الامام احمد تہا، امام احمد ذکر کتگا وتی مسند الامام احمد تہا، فی مسند البصریین، فی مسند البصریین، ہما کہ بصری صحابی انت رضی اللہ تعالی عنہم اجمعین، ہمودا امام احمد اشی روایت ذکر کتگا۔ تو وہدے کہ من صاحب کتا من دی کہ عینی تعداد 38 حدیث تا، 38 حدیث، 38 حدیث اے صحابی جلیل ءَ روایت کتا۔ وہدے کہ حدیث کم باں صحابہ کرامانی، اگر حدیث کم باں تو علماء کرام اشیا ذکر نہ کناں کہ متفق علیہ چچکیں، صحیح بخاری، صحیح مسلم تہا چچکاں۔ اگر حدیث کم باں تو ای جو فوائد آں، لطائف آں، علماء کرام اشاناں ذکر نہ کننت۔ لہذا ہمینچو کافی انت کہ مرچی ما و شما بزانیں کہ ای صحابی جلیلہ کمو حدیث روایت کتا اور آیانی تعداد 38 حدیث انت۔ ای صحابی جلیل چہ ہما ہفتیں صحابہ انت تہا شماریں، یقیناً ما بگوشیں چہ ہفتا چہ یکے۔ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روگیا جنگ تبوک نیمگا، لہتے صحابہ کرا نہ مال ہستا، نہ سواری ہستا، نہ دگہ جنگ لباس ہستتا، نہ دگہ جنگ سامان و ہتھیار ہستتا، نہ یکیا زہمے گونا، نہ یکیا درے گونا۔ تو ہفت صحابی تا اشان گریت، توبہ تا ما وانیں۔ رب العالمین فرمان سبحانہ و تعالی، ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون۔ تو اشان گریت، اے ہفتیں صحابہ گریت کہ اشانی کرا ہچ نیستا کہ اے اللہ راہ ہرچ بکن و پیغمبر ہمراہ ببن۔ تو اللہ سبحانہ وتعالی معذور کتا، گوشتی کہ اے صحابہ عذر انت، اشانی کرا عذر استے، اشانی باوجود اشان گریت کہ اے بہر زرت نہ کناں جنگ تہا، جنگ تبوک ءَ گا۔ دگہ روایتاں تہا اتکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوا حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ تعالی عنہ آئی ءَ پدرندہ تیار کتا، مانا کہ سواری داتنتے او درا داتنتے او زہمی داتن، بلے اے ہم مسلمانانی ہمراہ بنت۔ تو اے صحابی جلیل عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ چما ہفتیناں تہا یکے، شنتی بکائین، البکائین السبعہ۔ اور اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتگ سنت 60 ہجریہ، سنت 60 ہجریہ اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتگ۔ بہرحال اے دو کسانیں مختصریں تعریف تا اے دوئیں صحابی جلیلانی۔ نی کائیں حدیث الفاظ نیمگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تا ارشاد فرمائنت کہ اذا شرب الكلب في اناء احدكم فليغسله سبعا۔ ارشاد انت علیہ الصلوۃ والسلام، اذا شرب الكلب، اکرمکم اللہ و اعزکم، انگا کچک یک ہیرانی چی، مطلب شمے ہیرانی تہا چی انگا آپ بنوشی، آپ بوارت، تو پیغمبر ارشاد فرمائنت کہ فليغسله سبعا، تو آ ہیرانا ہفت رندا بشودے۔ دگہ روایت تہا اتکا صحیح مسلم ءَ گا، اولاهن بالتراب، اولی رندا گوں ریک گوں میں صفا بکنے، رندا پدا ہفت رندا بشودتے۔ و ہمیں وڑا تے عبداللہ بن مغفل رضی اللہ عنہ حدیث پیغمبر ارشاد فرمائنت کہ انگا کچک، اکرمکم اللہ و اعزکم، انگا کچک شمے یک ہیرانی تہا، ٹپی تہا، انگا بوارت یا کہ نہ بنوشی، ہفت رندا بشودے اور یا رندے گوں ریک گوں میں صفا بکنے۔ تو اے حدیث اجمالی معنی ہمش انت، اکرمکم اللہ و اعزکم، کچک یک ہنچیں جانورے کہ آئی تہا غلاظت و قذارت ہست، بیماری ہست، لہذا شریعت اسلام اے یک عظیم حکمتے کہ آئیا حکم داتا وہدے کہ چشیں حیوان ہیرانی تہا، ٹپی تہا، آپی بنوشی تو آپی بوا یا کہ نہ دگہ ورگی بوا، تو آ ہیرانا، آ لوہیگا یا کہ انا آ ٹپا ہفت رندا انسان بشودیت، یا رندے گوں ریک گوں میں صفا بکا۔ او صحیح مسلم ما روایت ونتگا، صحیح مسلم روایت تہا اتکا، اولاهن بالتراب، اولی رندا ریک گوں میں صفا بکنت، اولی رندا ریک گوں میں صفا بکنت و پد رندا ہفت رندا یا بشودی۔ تو یہ حدیث تہا لہتے فوائد استا، گوئی فوائد گوں وتی مرچی ما ای موضوع ہلاس کنیں۔ تو اولی فائدہ ہمشی کہ ای حدیث چی زانگ بی، اکرمکم اللہ و اعزکم، کہ کچک یک انچیں جانورے، انچیں حیوانے کہ آئی تہا نجاست ہا، غلاظت نجاست، پرچا کہ قذر جانورے۔ و ہمیں وڑا دومی فائدہ ہمشی کہ انگا اکرمکم اللہ و اعزکم کچک یک ہیرانی تہا، ٹپی تہا، لوہیگی تہا انگا آپے بوارت و آپے بنوشی کہ نہ ورگے بوا، آ بزاں کہ ٹپ جند، آ ہیرانے، آ لوہیگ جند بدانی کہ نجسی، آ دی نجسی۔ او سیمی فائدہ ہمشی کہ واجب انت وہدے کہ یک کچکی اکرمکم اللہ و اعزکم یک ہیرانی یا لوہیگ ٹپی چنگا آپے وارت و نوشے یا کہ انہ یک ورگے وارتے، واجب ہمشی کہ آ ہفت رندا شودگ ببی و یا رندے ریک گوما صفا کنگ ببی۔ تو ادا چہ اے ہمے وڑا فوائدان تہا اے چیز ہم مارا رسی کہ شریعت اسلام عظمت، اے یک مہربانیں ربی ءَ نازل فرمائینتگ اے مبارکیں دین۔ اور کیا پدا مارا سکارینتا؟ ہما کہ ہچ چہ وتی نیمگا چہ نگوشی، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ وحی طریقہ چہ آ مارا سرسوج کنت پیغمبر صلی اللہ علیہ وعلی آلہ وسلم۔ لہذا عزیزان محترم، لہتے علماء کرام حیران انت، حیران بیتگاں، اے جو کچکیں اکرمکم اللہ و اعزکم گوشاں، آئی نجاست و غلاظت، آئی قذارت۔ شریعت اسلام ءَ چی واسطہ حکم داتا کہ یک رندے ریک گوما صفا کنگ بہ بی و ہفت رندا آپ گوما شودگ بہ بی؟ تو سبحان اللہ، اے واجہ مارا حکم داتا، ما گوشیں کہ واجہ حکم مئے سر و چمانی۔ الا تعبدیہ، اے یک عبادتی، انسان اشیا بطور عبادت سرا عمل کنت۔ لیکن مرچی اے زمانگ ءِ ڈاکٹراں، اے زمانگ ءِ سائنسداناں وتی ہمے مختبراتان تہا، وتی ہمے لیبارٹوریان تہا ہمے سائنسدان نشتگاں، ڈاکٹر نشتگاں، تو اشانا جو اے طب حدیث انی جو نوکیں ڈاکٹرانی ریسرچ انت، اشاں ہمے چیز ایجاد کتا، ہمے چیز پٹتا کہ آ ہمے نتیجہ ءَ رستگاں کہ کچک ءِ اکرمکم اللہ و اعزکم، آئی ءِ للکا چی ہمے جو لعاب انت، آئی ءِ تہا انچیں انچیں مائکروبات ہست، انچیں بیماری، انچیں جراثیم ہست، آ گوں آپ گوما فقط صاف کنگ نہ با، لازم آئینی واسطہ ریک استعمال کنگ بہ بی۔ کافی نہیں کہ ما صابون گوما صفا کنانی، ڈیٹول گوما صفا کنانی، دگہ شیمپو یے گوما صفا کنانی، نہ۔ اے وت ڈاکٹر ہوں گوشاں کہ آ نجاست و آ غلاظت و آ کہ میکروبات، بیماری، آ جراثیم بغیر ریکا چہ ہچ دگہ چیز گوما دیر نیاینت۔ ما نی نہ گوشیں کہ ما اشانی گپاں منیں، ما گوشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیسرتر اے ارشاد فرمائینتگا، اے حدیث واجہ ارشاد فرمائینتا کہ آ زمانگا نہ چوشیں مختبرے بیتا، نہ چوشیں لیبارٹوری بیتا، نہ چوشیں سائنسدانے بیتا، نہ چوشیں ریسرچ اش کتا۔ واجہ ءَ گوشتا، مئے ایمان والحمدللہ تازہ انت و مضبوط انت۔ ما گوشیں کہ واجہ ءَ گوشتا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اے مبارکیں فرمان مئے سر و چمان انت۔ و ہمے وڑا آخری فائدہ ہمش انت کہ اے جو حدیث انت عام انت، بمعنی کہ تمام قسم کچک اکرمکم اللہ و اعزکم اشتا داخل باں۔ ہما کچکاں، معنی کہ انسان وتی لوگ تہا داری، لوگ نزدیکا، یکے آئی حفاظت واسطہ، یکے دلوتانی حفاظت کن، یکے باغ حفاظت کن، آ کہ شریعت اسلام تہا جائز آئینی دارگ۔ آ ہم علماء کرام مئے شیخ ارشاد فرمائینی، انگا آپ یہ لوہیگ تہا، ٹپ تہا، ہیران تہا انگا آپ یہ بوار تو بنوشی یا کنا ورگے بوا، تو آئی ہم جو ہیران انت کہ آئی ہما ہیران تہا یا کنا لوہیگ تہا وارت یا کنا نوشے آپے، تو آ لوہیگ ہم، آ ٹپ و آ ہیران ہم ہفت رندا شودگ بی۔ اولی رندا انسان ریک گومے صفا کنت تو ریک گومے شری سرا لگاشی ریکا برابر، و ہفت رندا پدندا آپ گومے آئیا شودیت تو آئیا صفا کنت۔ تو اے بہرحال اختصاراً مختصراً مرچیگی مئے حدیث نمبر 6 کہ ما اے حدیثان تہا مارا بازیں والحمدللہ فوائد رسے، تقریباً ما شش فائدہ، ہفت فائدہ ہمینچو بیان کو، اور ما یک کسانے مختصر تعریف دو صحابہ کرامانی ما دو مختصر تعریف بیان کتگا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.